بسرعة فك. امشي بسرعة، اسحبي بسرعة بسرعة. ايزي مش ابن امي. احسب انت قاعدة تساعدين عشان يمشي، وش فيها ذي؟ ايش دخلها؟ شو اللي قاعد يمسك؟ لا الحمار قاعد انتقم، شو اللي قاعد يمسك الناس؟ مشكلة سابك ليش ما يروح يفوز؟ طيب شوفي سكنه. انت النور اللي ما ادري شو اسوي. يا الله تعبت، اقسم بالله اني تعبت دمعت لين قلت بس الله يسعدك يا اسيل. يا ورا ما يفوز ذا الغبي.